السلام علیکم۔ واجہ، لہتے چاچ ما گوشت تو مروچی چاچ و پدریچان گوشاں۔ انشاءاللہ شمارا خوش بیت۔ گوشی شورک پٹک پٹک بازار تری، چی وجہ چلینے۔ و زنگی توپک دور جان، چی وجہ چمیں۔ چیزے آپ ءَ کپیت و گوزیت و تر نہ بیت، ساہگیں۔ چیزے چہ برز ءَ کپیت، نہ پرشیت، کاگد۔ چی کاگدے بی۔ چیے، چیے، آپ ءَ گندی، ایر نندی۔ چی وجہ چوٹیں، کوشیں، پادزواریں۔ گریت، گریت، اسپنڈ بندیت، جنتر، ہش۔ واجہ من گوشت، کاسگ ءِ چیرا کرم سرنت۔ چی وجہ بے پتر ءِ چک۔ کاسگ ءِ چیرا کرم سرنت، کوٹ کپتگ، کٹاوک چیر کپتگ انت۔ بے پت ءِ پاگ ءَ بندیت، بندیت و ہچ نہ جہیت۔ چی وجہ بے پتر ءِ چک چلانگ و دگ و راہ انت۔ و دگہ گنبد علی نہ دپ است نہ درے۔ چی وجہ ہے کہ اسپیدگیں۔ و ہر کلڈی، ملک لڈی، بوجوسر ہمودا انت، چی وجہ مچیں۔ مچیں، مچیں وجہ۔ گوشی کہ پہ ایر بیائیں کہ ایشی چیے کہ من دیستگ بجازی، بہت خوش و دل ناراضی، چی وجہ پوٹویں تصویریں۔ و ایشی ہم پوٹو تصویر بی، زی کہ مالنج ءَ سر وتی شستہ، تحت میران بادشاہی کشتہ، ایشی ہم پوٹویں۔ سوزوں بیتگ سولاگاں، بستگش مہیمیں جڑاں لوہاں۔ زور کشیت، زور کشیت چہ حاکم سندھی، چوش گباریں۔ و ہستنت ہشتر دانائیں، روچ و شپ ہمے بانائیں، ہر کس ہمیشی مانائیں، چو وجہ گڑیالیں۔ و یکے ایشی کہ دوست منی نندی پسند شہرا، دوست منی نندی پسند شہرا، مجلس بیتوں چو نبی سہرا، ٹیلیفونیں۔ و اے بیا کہ گندگ بیت چو شیرا، دلا وارت چو مارا، زال زیب انت، مرد مال انت۔ چی وجہ توکیں، توکیں کہ زالبولانی گٹا کننت۔ و ایران ءِ کہور بے گوات ءَ چمیت، چی وجہ لانٹییں لرزوک۔ سوریں کروس پہ دمب ءَ آپ وارت، چی وجہ پلوئیں۔ گوشتوں کٹنگری کوہدیم ءَ چری، چی وجہ پلی ایں، پلی۔ و پتکم آسا درہتم گوشتا، چی وجہ پلوئیں، پلو۔ و گوشتیں ادا گوشی سیستان سہیلی، سیستان سہیلی سئے گوہاراں۔ پشتا پر کنے کاپر بے، دیما پر کنے لاگر بے۔ چی رمضان شریف ءِ روچگیں۔ یک کپاتے دو بادار، نیما روژنا نیمگا تہار۔ چی وجہ اے جہانا مردم عمل ایں۔ اے جہانا مردم عمل ایں۔ و دو براتاں یک قدر، یکے ما گداں ستر، کس نزان تام کسر۔ دو براتاں یک قدر، یکے ما گداں ستر و کس نزان تو تام کسر۔ چہ وجہ اے جہان و قیامت ایں۔ و بیا اے دیم پنچاں کاریگر پہ زوریں، پنچاں لاگر و گوہ زوریں، پنچ مرد سرا چو پلا، دیداریا ہزارے کرزنت۔ چی وجہ تبزی ایں، تبزی یا تسبیح۔ چیزے ہستیں منی گندیں، خدائی نہ گندیت، چی وجہ گناہ ایں، جوڑا، گناہ ایں، گناہ۔ و بلاں بلڑو، بے توڑیں بے کڑو، چی وجہ آسمان ایں کہ سب کن ستون ہچ نے۔ سمندر، آزمان و زمین ہر جاگہ ہستنت۔ اے ہاترا ایشان جوڑیں برات زانگ بیت یا دو برابر برابر پڑ ءَ نام دیگ بیت۔ دو پڑاں یک بروبر انت، زمین و آسمان۔ و مرگے کہ بانزلی زر، تالان کنت تمام پر، نہ پوج داری لشکر، کنت منزل ءَ وت سر۔ چہ واجہ روچیں کہ طلوع کنت و غروب پدا چیر بی۔ و واجہ ساپیں ڈگارا، واجہ سید چرنت، واجہ شیر درا کیت، سید وتی جاہ جسنت رونت۔ چہ واجہ روچ استاریں، روک در بے استاراں چیر بنت۔ و پہ رودراتی گالوارا چش انت۔ بر و میدانیں ڈگارے آسک سروان ءَ چرنت، ناگمان شیرے سرک کنت، کل کلنت و رونت، روچ استار۔ و دگہ بیا ادا یک دگہ در مورد ماہ و روچ یک دگہ چیزے ءَ۔ یک واژہ دو مازناں گامان یک ڈولے جننت، گوں تاشگ ءَ دنز نہ کننت۔ چہ واجہ ماہ و روچ انت۔ ایشی پد گوشاں توجہ کنیں، یک واژہ دو مازن انت، یک واژہ دو مازن انت، گامان یک ڈولے جننت، گوں تاشگ ءَ دنز نہ کننت۔ ماہ و روچ۔ یکے در مورد ماہ و روچ پدے گوشاں، دو مرداں دو نیزہ، داراں راہ ءَ نداراں۔ دو مرداں دو نیزہ، داراں راہ ءَ ندارہ، دیم بانگ سلات ءَ، گراں تمپ ءِ کلات ءَ۔ ماہ و روچیں، چی پد گوشاں، دو مرداں دو نیزہ، داراں راہ ءَ نظارہ، دیم بانگ ءُ صلات ءَ، گراں تمپ ءِ کلات ءَ۔ ماہ ءُ روچیں کہ دریت روت، نندی چیر بی، تمپ ءِ کلات ءِ پشت ءَ چیر بی۔ و یکے زمین ءَ، یکے آزمان ءَ، دوئیناں گوانک جناں یک نام ءَ۔ شی من بہ نگوشت، شی وش گوش دارے۔ یکے زمین ءَ، یکے آزمان ءَ، دوئیناں گوانک جناں یک نام ءَ۔ شی واجہ کٹ ءِ استاریں یا تحت ءِ روانیں، استارانیں۔ کٹ ءِ استار یا تحت ءِ روان۔ استارانی نامانیں۔ ایشی قدرتاں اوشتاتہ وتی ہنداں، نئے سریت نئے جزگ ءَ گنداں۔ گوات جنے گوانک، گوانک دات مراد ونداں۔ قطب استاریں۔ و ایشی کوہ ءِ پشت ءَ زخم ءُ زخم کاری انت۔ شی واجہ گرند ءُ گروک انت۔ کوہ ءِ پشت ءَ زخم ءُ زخم کاری انت۔ شی گرند ءُ گروک انت۔ شپالاں شپیلی شپاں روچ کنت، انسان کر بی جہان گوش کنت۔ شی واجہ گروک انت۔ جتگ گروک ءَ تبل ءِ توک ءَ گرند ءِ توار انت۔ شی گونڈ انت اگر کہ دراج، داریت سے دپار، گون بیت چو شیر ءَ کنت توار، ہر جا کہ بوت مردے دچار، پہ کشتن ءَ کن اعتبار۔ پریں توپک انت، پریں تپنگ انت، مسلحیں تپنگ انت۔ یک دگہ گوشاں، کرگے جنت سرگے، روت انت لد ءَ نئیت انت پدا۔ شی واجہ توپک ءِ تیر انت۔ کرگے جنت سرگے، روت انت لد ءَ نئیت انت پدا۔ شی واجہ توپک ءِ تیر انت۔ تنک ءُ تہار انت، بہائے 30,000 انت۔ شی واجہ توپک انت۔ و چک بیرائی، مات شیعائی، کٹسریں کوہاں پہ دپ ءَ جائی۔ ایشاں توپک ءِ تیر انت۔ سولک پٹک انت، لک کپگی گران انت۔ شی واجہ زہم انت۔ نہ اوشتی، لک کپگ گران انت، نہ اوشتی۔ و پہوال مال ءَ سر دات، دیم پدائین انت۔ شی واجہ تبر انت، تبر انت۔ بنگڑ آتا گوڑی گار انت۔ بنگڑ آتا گوڑی گار انت۔ شی واجہ توپک ءِ تیر انت۔ کار کن سموئی ءَ، کنی کیسہ ءَ دو تلی ءَ، چاکو انت یا کارچ انت۔ دپی بندیں مہ کیسگ کنیں۔ یا دو پادے چیزے بلے اوشتات نہ کنت۔ شی واجہ کینچی انت، مگراز۔ کیگد ءَ بانوری سری گوپتہ، ہار بادامی مسر ءَ شپتہ، یار معشوق ءِ گندگ ءَ آتکہ۔ شی واجہ مرچ انت۔ چیزے ٹہینتہ بیاوان ءَ، بوتہ خرید ارزان ءَ۔ ہر چیزے ءَ آ بہ بیت مان، لذتے آئرا ہست باز جوان۔ شی واجہ واد انت۔ دروارد واد یک دگہ کسانیں چاچے ہا گوشی، اردک بردک شہر پسند، شی ہم واد انت۔ گوشی، ہزار ہٹ ءُ ہزار بازار، مرد مرد ءِ چک ءَ زبار۔ شی واجہ شاد ءِ چانگ انت۔ گوشی، من پراہے، کری پراہے، دیم ءَ آہتوں گندوں وشیں حلوائے۔ شی واجہ شہد ءِ چانگ اِنت، شہد مکئی ءِ اصلیں بینگ اِنت۔ و زالے من دیستگ کرگ ءَ ایر اِنت، دست نہ پجنتی اژ من ءَ دیر اِنت۔ چی ہم واجہ بینگ اِنت۔ و تہم دیں ونتیں، انشاءاللہ شمارا خوش بیت۔ آیانی کل پدا وانیں دگہ روچے۔ سلامت باتی انشاءاللہ۔ خدا شمارا سلامت بکنت۔ منتوار۔